أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة، إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر، ولذكر الله أكبر، والله يعلم ما تصنعون. نماز را بہ حقیقت قضا بود، لیکن نماز را بہ حقیقت قضا بود، لیکن نماز صحبت ما را قضا نخواہد شد۔ سورہ عنکبوت ءِ پنچمی رکوع ءَ چہ من یک آیتے قرآن مقدس ءِ شمئے خدمت ءَ پیش کو۔ قرآن، انچو کہ من بارہا شمئے خدمت ءَ عرض کتا، قرآن آب حیات۔ کسے کہ آب حیات ءَ را چہ یک گلاسے بوا، آ کدی نہ مری، ابدی زندگی رسی آئی ءَ۔ ہمے پیما اگر قرآن پاک، مئے روح کہ استیں قرآن پاک ءِ اگر آب حیات ءَ چہ وتا سیراب بکاں، تو ابدی زندگی نصیب بیتیں مارا۔ زندگی ہمائیں کہ آ زندگی ءِ توکا راحت بہ بی، آرام بہ بی، سکون بہ بی۔ آ زندگی، زندگی نہ کہ آ بہ تکلیف و مصیبتانی توکا بہ گوزی۔ قرآن راحت ابدی ءِ پیغام ہے۔ قرآن ابدی سکون ءِ پیغام ہے۔ قرآن سینہ آنی، دل ءِ روحانی بیماریانی شفا ءِ پیغام ہے۔ فرمائنیتے، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين۔ مولا فرمائنیتے، ما نازل کتا قرآن ءَ را، قرآن چونیں کتابے، ما هو شفاء ورحمة للمؤمنين، مومنیں مردمانی واسطہ، اہل ایمان واسطہ قرآن کہ استیں نسخہ شفا ایں۔ تمامی روحانی بیماریانی علاج قرآن توکا ایں۔ پمشکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اے آیت توکا مولا حکم دئیگ ءَ، اتل ما اوحی الیک من الکتاب۔ فرمائنیتی، اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، تو قرآن مجید تلاوت بکن۔ سبحان اللہ۔ وتی محبوبیں رسول ءَ را اللہ حکم دئیگیں، تلاوت بکن قرآن، اتل، تلاوت بکن۔ چیئے تلاوت بکن؟ ما اوحی، ہما آیتانی کہ وحی کنگ بیتگاں تئی سرا، نازل کنگ بیتگاں تئی سرا، من الکتاب، از قرآن پاک ءَ چی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را قرآن تلاوت کنگ ءِ حکم رستا کہ تو قرآن تلاوت بکن اور ہمیں قرآن ذریعہ چے وتی امتانا نصیحت بکن اور آیانا عذاب آخرتا چے بترسین۔ دیگہ جاگہ فرمائنیتی، فذکر بالقرآن من یخاف وعید۔ فرمائنیتی، اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، تو نصیحت بکن قرآن ذریعہ چی، قرآن ذریعہ چی نصیحت بکن ہما مردمانا کہ آ خدائے عذاب و غصہ چی ترسنتی۔ ہما مردم کہ خدائے عذاب ءَ چہ ترسن، خدائے ناراضی ءَ چہ ترسنتے، ہمایانی دیما تو قرآن پیش بکن، آیانا نصیحت بکن۔ فرمائنیتے کہ بچار، ہرچی کہ مومن بندے محمد صلی اللہ علیہ وسلم، آ ضرور چہ قرآن ءَ چہ فائدہ حاصل کن۔ وذکر فإن الذکری تنفع المؤمنین۔ وذکر فإن الذکری تنفع المؤمنین۔ اے نبی صلی اللہ علیہ وسلم، تو نصیحت بکا قرآن ذریعہ چی، مردمانا ضرور نصیحت بکا۔ فإن الذکری تنفع للمؤمنین۔ فرمائنیتے کہ قرآن گوما نصیحت بکا، پرچا کہ قرآن کہ استے، قرآن کہ استے مومنارا ضرور فائدہ دنتے، مومن چہ قرآن ءَ چہ ضرور نصیحت گریتے، نصیحت آرا مومن ضرور قبول کنتے۔ وذکر فإن الذکری تنفع المؤمنین۔ کافر اور منافق، کافر کئے، منافق کئے، اے وا بالکل ظاہریں الفاظ اَنت، انچو کہ روچ نیم روچا ہر کس زان کہ نیم روچ وقت روچ روشنے۔ لفظ کافر اور لفظ منافق ہمیں ڈولا ہر کسا را معلوم ہے۔ قرآن پاک ءَ کافر اور منافق تشریح کتا۔ کافر ہمائیں کہ خدائے ذات، خدائے رسولانی، نبیانی، خدائے کتابانی، قیامت ءِ زبان ءِ گوما بھی انکار بکا اور دل ءِ گوما بھی انکار بکا۔ منافق ہمائیں کہ کجام یک مصلحتی وجہ، ترسی وجہ، لالچی وجہ، بدنامی وجہ، شرمندگی وجہ، زبان ءِ گوما خدا ءَ بھی منی، رسول ءَ بھی منی، قرآن ءَ بھی منی، آخرت ءَ بھی منی، فرشتیان ءَ بھی منی، آسمانی کتابان ءَ بھی منی، لیکن دل ءِ توکا درستانی انکار کنت۔ یکے ءَ نہ منی۔ دل ءِ توکا یکے ءَ منگ ءَ تیار نہ، درستانی انکار کا، اشی نام ہے منافق۔ کافر اور منافق مردم اے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ گورا ظاہر ظہور نہ اتکگاں قرآن ءِ گوشدارگ ءِ واسطہ۔ لہتی ءَ غرور ءَ نشتہ، تکبر ءُ غرور ءَ نشتہ کہ ما چشیں زنڈیں مردمے، ہاں، ما بریں پیغمبر ءِ دیوان ءَ برندیں قرآن گوش بدار۔ ما مالداریں مردمے، ما پیسہ والائیں مردمے، ما سرداریں مردمے، ما مزن قوم راج والا مردمے۔ ما چتو کائیں محمد ءِ دیما نندیں قرآن گوشداریں۔ اور لہتے وتی خباثت باطنی ءِ وجہ چہ، خبیثی طبیعت خبیثی ءِ وجہ چہ نہ اتکگ۔ ہاں، البتہ اشاں چیر کائی اگر موقع رستا تو قرآن اش گوش داشتا۔ پمشکا اللہ تبارک و تعالی وتی نبی ءَ را حکم دا کہ شما نماز بوانے اور نماز ءِ توکا قرآن ءَ سکا بوانے تاکہ اے بدنصیب بشکننت۔ تاریخ الخمیس ءِ توکا نبشتہ ایں کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءَ را وقتی کہ قریشاں مجبور کو اور نماز وانگا چی اور قرآن وانگا چی حضرت ابو بکر ءَ را من اشکت۔ نی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم خدمت حاضر بی اور اجازت لوٹتے، واجہ نی منا کہ قرآن وانگا نیلا، نماز وانگا نیلا، گڑا اے ملک نندگ قابل نہیں۔ منا اجازت بدے تاکہ ما مکہ ءَ چہ در بیاں، حبشہ نیمگا برویں، ہجرت بکن۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجازت دا کہ وقتی ادا قرآن وانگا ترا نیلا، نماز وانگا ترا نیلا، یقیناً گڑا تو شت کنے دگہ ملکی توکا۔ چنانچہ روانہ بی حبشہ نیمگا کہ حبشہ طرف دگہ مسلماناں بھی ہجرت کتا شتگے تا۔ راہ یک مقامی سرا کہ رسد تو اودا یک کافرے حضرت ابوبکر گوما ملاقات بی، آئی نام ات ربیعہ۔ آئی جست کو، ابوبکر ترا وتی بار بڈیاں، بسترا بڈیاں، کجا روگا ئے تو؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ منا منی قوم ءَ چہ ملک ءَ چہ کشتا، منا منی راج ءَ، منی قوم ءَ، منی مردم ءَ چہ ملک ءَ چہ منارا کشتا۔ وقتی کہ منا عبادت کنگا نیلا، قرآن وانگا نیلا، نماز وانگا نیلا، اشی معنی ہمشی کہ آ منی ادا نندگا وش نیا۔ آیا منا کشتا چہ ملک ءَ چہ۔ نی ما ہنچیں ملکی ءَ رواں کہ اودا وتی خدائے عبادت کت بکناں، خدائے قرآن ءَ ونت بکناں، خدائے نماز ءَ ونت بکناں۔ ربیعہ اگرچہ کافرے ءَ، لیکن حضرت ابوبکر ءِ گوما مزنیں محبتے آئی ءَ را ہستا۔ ہما ساعت ءَ گوشتی کہ تئی ڈولیں یک مبارکیں شخصے، تئی ڈولیں یک نیکیں انسانے، اے قابل نہیں کہ آئی ءَ را مردم ملکا چہ بگلی۔ سبحان اللہ، کافرے ات، لیکن شخصیت احترام کو۔ فرمایا، حضرت ابوبکر صدیق ءَ را گوشگا لگے کہ تئی اخلاق، تئی صلہ رحمی، جنوزام و چوریانی خیالداری کنگ، ہمینچو تو کتا بیتا کہ تئی ڈولیں مردم ءَ را ما ملکا چہ چتو کلیں کہ برو، بریں واپس منی گوما، واپس منی گوما بریں، تو منی پناہ ءِ توکا ئے، منی سر اگر رو گڑا ترا دست پر کناں، تاکہ منی زندگا یکے تئی نام نہ گی۔ تو برو اطمینان سرا وتی لوگا بندگی اور خدا عبادت بکن، قرآن ہم بوان، نماز ہم بوان۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آدی کہ وقتی کہ منی ذمہ زرتا، گڑا من پرچی مکہ ءِ شہر ءَ یلو بدیاں، بیت اللہ ءَ یلو بدیاں، رسول اللہ ءَ یلو بدیاں، پرچی برو؟ واپس تک وتی لوگانی نماز وانگ ءَ لگے، قرآن تلاوت ءَ لگے۔ یک روچے گرماگ ءِ موسم ات، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ وتی لوگ ءَ چہ ڈن، گرم ات نا، شپا تہجد نماز ءِ واسطہ وتی لوگ ءَ چہ دیمی نیمگ ءَ جاگہے اڈ کت کہ گرم لوگ ءَ نماز وانگ نہ بی، ڈن ءَ سردی ءَ نند ءَ نماز تہجد وانا، تو شپا ہمودا نماز ونت، ہمودا تہجد ونت، ہمودا قرآن ونت۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ہر ودی کہ نماز تہجد ءِ توکا قرآن تلاوت کتا بیتا، تو خدا ءِ ترس ءَ چہ، خدا ءِ خوف ءَ چہ نماز ءِ توکا گریتی۔ نماز ءِ توکا گریوگ نفلی نماز ءِ توکا جائز۔ فرضی نماز توکا باید مردم بے اختیار مکاں وتارا، کموکے بداری وتارا، خالی ارس اگر رچاں پروا نے، باقی زیادہ جزا فضا مکاں۔ البتہ نفلی نماز ءِ توکا اجازت۔ یکے تو حضرت ابوبکر صدیق ءِ نماز بہ بی، پدا نماز ءِ توکا قرآن وانگ بہ بی، اور پدا قرآن ءِ توکا آیتانی توکا خدا ءِ خوف اور ترس مردم ءِ سرا بیت و مردم ءِ ارس برچاں۔ اے تمامی چیز کہ وقتے کہ درو یکیں جاگہ جمع بیتا تو اشی اثر دگرانی سرا بھی ظاہر، دگرانی سرا بھی ظاہر۔ چنانچہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ آواز اشکنگا چہ رند مشرکین مکہ ءِ جنی آدم، مشرکین مکہ ءِ معصومیں چک لوگا قرار گپت نبیتا، درو ڈنا درت۔ قرآن گوشدارگا درو ڈنا درت۔ قرآن ءَ اشانی دلانی تہا اثر کنگ شروع کو۔ یقیناً قرآن ءَ را خدایا مزنیں تاثیر دات۔ قرآن سنگ ءَ را ٹکر ٹکر کن، کپ کپ کن دور دنت۔ دل و چی؟ مزنیں مزنیں گرو گنٹالیں کافراں دی کہ مئے چک و مئے چوریگ، مئے جنین چو مبی مسلمان ببا۔ ترستاں۔ درک کنان ءَ شتاں ربیعہ ءِ گورا۔ ہما ربیعہ کہ آئی ءَ ابوبکر صدیق ءَ را واپس آرتگا کہ کس تئی نام ءَ نگری، برو وتی قرآن ءَ بوان۔ ربیعہ را گوشتے، اے ربیعہ، تو چونے یک بلاہے مئے سر آرتا مسلط کتا، اے وہ روگا ہے، تو چیا واپس آتا؟ آنی لوگ دیما وتیگا نندگیں، نماز وانگیں، اور مئے تمامی جنیں آدم اور مئے چک و چوریگ کہ استاں، درو قرآن گنوک و دیوانہ کتگا قرآن۔ چو مبی کہ اے درست مسلمان بہ بیاں، لہذا تو یک ضرور ایشی تدارک بکاں، برو ابوبکرا را منع بکاں، بگو وتی لوگا چی ڈنا میا قرآن موان، لوگ توکا برو بوان۔ ربیعہ حضرت ابوبکر صدیق گورا اتک اور گوشتی، اے ابوبکر، یا تو وتی لوگ توکا نماز و قرآن بوان، اگر نہ، گڑا من ہما عہدے کہ گوں تو کتا، من وتی عہدا واپس زیراں۔ من ترا پناہ کہ داتا آرتا ادا، گڑا من وتی عہدا را، زبانا را واپس زیراں، تو منی پناہ توکا نہ، باندا اگر نقصانے تو بگندے تو وتی ذمہ دار وتی۔ یا لوگ توکا قرآن بوان۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائیں، اے ربیعہ، تئی امانا را، تئی پناہا را ما مرچی ترا واپس کناں۔ اور منا یک مستریں پناہے گونے کہ منی رب پناہی، منی اللہ پناہ۔ ما ہمائی پناہ سرا قائم آں۔ تو وتی پناہ، وتی امانا را واپس ببر، من بزاناں، قریش بزانت۔ چنانچہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ برابر لوگ دیما تہجد وانگایا، برابر قرآن تلاوت کنگایا۔ قریش باز تنگ اتکاں چرشیا چے، اور زمانہ ہجرت بھی قریب اتکگا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ گیشتر مسلمان درو شتگے تو مدینہ منورہ۔ لہتے ابتداء حبشہ، رندا درو مدینہ درو شت۔ ہما نزوریں مسلمان خالی پشکپتاں کہ درتکش نہ بوت۔ اور جناب رسول اللہ پشکپتگت اور ابوبکر صدیق پشکپتگت۔ ہمیں درمیان حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ پیغمبر آتک حال دا کہ اشپی من تو بنا خدائے حکم رستا کہ ما مکہ یلو بدیاں مدینہ بو۔ حضرت ابوبکر صدیق جست کو، یا رسول اللہ، منی بارے اچی حکم خدائے؟ گوشی، تئی زیرگ برگ بھی حکم۔ تو عزیزان محترم، اشی قرآن، قرآن مرچی ما یلا داتا۔ مئے خواری، مئے بزگی، مئے تکلیف، مئے پریشانیانی بنیادی سبب ہمشی کہ ما قرآن را پشت دات۔ قرآن مئے سینے چے درتکا، مئے لوگاں چے درتکا، مئے میتگاں چے درتکا، مئے زندگیاں چے درتکا۔ قرآن راہ دگرے، مئے راہ دگرے۔ ہمشی سبب کہ مرچی ما شما چو خوار و بزگیں۔ انگا ہم مئے شمئے چم پچ نہ بوت۔ سمجھداریں مردم ہمائیں کہ وقتی زانتی کہ منا چردا چے نقصان رستا، گڑا آ پدا وتی راہ صحیح کنت۔ حدیث توکا اتکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، ان المؤمن لا یلدغ فی جحر مرتین۔ ان المؤمن لا یلدغ فی جحر واحد مرتین۔ حضور انور صلی اللہ علیہ وسلم فرمائنیتے کہ مومن کہ استے یک سوراخی ء دوبر ڈنگ نہ وا۔ اولی برا نزانتکاری آ چی اگر ای سوراخ ء دست مان کو، مارا آئی ء را ڈنگ جا، گڑا خبردار بی دگبرے ای سوراخ توکا دست مان نہ کن کہ دا مارے مان۔ اشی مطلب اشی کہ وقتے کہ یبرے مومن ء را ای معلوم بی کہ قرآن ء یلہ دئیگا ما ای زوال توکا اتکگیں، گڑا پدا ای غلطی ء نہ کن، قرآن ء زیری دل پشتا گڑا داری اور قرآن ء راہ کدی ترک نہ دا۔ لیکن ما ڈنگ ورانی روگیں، لیکن مارا ہوش نہ۔ من نزانی کہ شہمات کجا چے مارا لگتا۔ یک حدیثی توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، من صلی منکم من اللیل فلیجہر بقراءته۔ فرمائنی کہ ہر مردمے کہ شپا تہجد نماز وانی، سکا سکا بوانی نماز توکا، جہرن بوانی تے۔ جہرن وانگا یکی ترا لذت بھی کئے، ترا شوق بھی زیادہ بھی، تئی واب کوچنڈگ بھی رو اور تئی نماز توکا جان پیدا۔ اور دگہ چی فائدہ چی فرمائنی، فإن الملائکۃ تصلی بصلاته وتسمع القراءة۔ پرچا کہ حضور فرمائنی کہ فرشتہ تئی قرآن گوش دارگا آسمانا چی ایر کپنت۔ تو قرآن وانے آ ایر کپن گوش دارنت۔ اور ہرچی کہ ہستاں، اگر مسلمانیں جن ہستاں نا، آ تئی قرآن ءِ توار اشکنا، آ ہم کاینتی تئی گورا۔ ویستمعون القراءۃ، قرآن ءَ بہ شوق گوش دار۔ تو تئی نماز ہم تئی لذت و شوق پیدا بیتے اور آئی گوما گوما تو فرشتہ ہم فائدہ چست کنا چہ قرآن گوش دارگا چہ تئیگا۔ عزیزان محترم، شما یہ واقعہ اشکتا کہ ہمیں نماز تہجد قرآن سکا وانگا چہ یک رہزن و ڈاکو یارا توبہ نصیب بیتا۔ فضیل ابن عیاض آئی نام ات۔ فضیل ابن عیاض اے ہنچیں یعنی زبردستیں رہزنے بیتا کہ سجہیں شہر مردم ایشی ءَ چہ خوف زدہ بیتگ۔ ایشی ءَ چیرکائی دزی نہ کتا، بلکہ ایشی ءَ ہر جاگہ کہ حملہ کنگی بیتا، اعلان داتگی کہ مرچی فلاں جاگہ ءَ من رواں حملہ کناں۔ اور ای شتا، ایشی ءَ حملہ کتا اور کس ءَ ایشی ءَ را ہچ کت نہ کتا، ای کامیاب بیتا، ترستگ ایشی ءَ چہ۔ خداوند ذوالجلال ءَ ایشی ءَ را ہدایت نصیب کنگی۔ اے یک مزنیں پیسہ والے مردمے ءِ جنین چکا را خدا بزاں کجا دیستگی تی، عاشق دیوانہ۔ ایشی ءَ پروگرام بست اور اعلان دا کہ فلاں روچی شپا ساعت 12 ءَ من اے جنکا را چہ لوگا چہ بڈا کناں براں۔ اعلان کہ بی، درست بیچارگیں ایشی پیت، ایشی رشتہ دار، ایشی عزیز، محلہ مردم درو خوف زدہ بیتا کہ دنیگا تک ایشی ءَ ہرچی گشتا ہما ڈول کتگی۔ ہما تاریخ رسے، ہما شپ رسے، نی ایشان ورگ لاپا رو، اے ترک خوف زدہ ءَ، ایشاں درستی گلی ملیاں وتی مردم اوشتارینتاں، پہرہ دار اوشتارینتاں، سلاہ اش داتاں کہ کجا نیمگا چہ کئیتے بچارتے لوگا مئے۔ وقتے کہ شپ ءِ 11، 11:30 لگے، ای وتی لوگا چہ، وتی اڈہ ءَ چہ در کئے۔ مردماں سڑک ءِ سرا، زمین ءِ سرا راہ بستہ نشتگاں، اے برزا لوگانی سرا دور کنانے پیدا۔ اے لوگا چہ دور کن، آ لوگ ءِ سرا، آ لوگا چہ دور کن، آ لوگ ءِ سرا۔ بلائیں بلائیں فاصلہ بہ باں، اے دور کنانے رو۔ مردم جالا انتظار کنے تاکہ یک ہنچیں لوگے سرا ایشیا دور کو کہ آ لوگ توکا یک نیکیں انسان تہجد وانگا ہے۔ تہجد نماز وانگا ہے اور نماز آرا قرآن، نماز توکا قرآن آرا جہرن اور سکا وانگا ہے۔ شیرینیں آوازے تے، دلکشیں آوازے تے، اثر کنوکیں آوازے تے، اے قرآن وانگا ہے نماز توکا، اے ودی کہ ایشی لوگ سرا کہ وقت دور کت، بازگرا چہ قرآن آواز ایشی گوشا۔ ایشی گوشا کہ قرآن آواز ات، اے ودی آ نماز توکا اے آیتا وانگا۔ کجا آیتا؟ الم یأن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ اللہ تبارک و تعالی ارشاد فرمائنگے، الم یأن للذین آمنوا، اے مومناں، بس نہیں شمارا گناہ، بس نہیں شمارا غلطی راہ، باز شما غلطی راہ شتگے، نی بس بکنے، تنی خدائے ترسا دل توکا پیدا بکنے اور وتی راہ تبدیل بکنے۔ الم یأن للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ ایشی پاد گوشے زانا ہمودا خشک۔ ایشی دل ٹکر ٹکر بی، ہمیں یکیں آیت گوما ایشی ارس رچگا لگے۔ گوشی اے اللہ، من انی بس خدایا، من باز گندگی کتا۔ بلا آن، یا اللہ، یا ربی، اے اللہ، نی آ وقت اتکا رستا، تو جست کنگا، انگا ٹیم نہ رستا، انگا بس نہیں شمارا، انگا شما گناہانی توکا ہے۔ خدایا بس ہی نی منارا، من باز غلطی کتا، خدایا نی من دگبری غلطی راہ نہ رو۔ بلا آن یا ربی، بلا آن یا ربی، ارساں کہ بند نہ کنگایا، اشی فریاد آسمان روگے گریوگے۔ چمدا چو واپس تری، واپس تری وقتے کہ نی وتی خدائے راہ کہ گری۔ گڑا ہمیں فضیل ابن عیاض ولی اللہ بنت۔ زندگی بدلت۔ قرآن یکیں آیت اشی زندگی تبدیل۔ عزیزان محترم، قرآن توکا یقیناً ای تاثیر است۔ قرآن قومانی زندگی تبدیل کتا، فردانی زندگی تبدیل کتا، افرادانی زندگی تبدیل کتا۔ قرآن توکا ای اثر است۔ عزیز محترم، تو پمشکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ نماز تہجد شما اگر وانتا تو تو شمارا باید ہے کہ اگر بیت کاں و دگری واب اگر خراب بیت نہ کاں تو تہجد توکا نماز جہرن بوانے۔ سکا سکے وانگا شمے کونایگ رو، شپے نیمی تہ واب زور زور گتا۔ سکے وانگا چے واب تی رو، سکے وانگا چے ترند وانگا چے شوق تی زیادہ بی، لذت ترا قرآن تو وانگا نماز توکا کہتی۔ اور ہرچ مردمے کہ خدایا آئیا را توفیق داتا شپے پادائیگے، آتی آواز اشکنتے پاد کے۔ فرمانی تی، اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ۔ اے منی نبی محمد صلی اللہ علیہ وسلم، قرآن تلاوت بکاں اور نماز را قائم بدار۔ قرآن تلاوت اور نماز قیام را وتی گوما قائم بدار، پرچا کہ نماز یک بہترین عبادتی۔ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر۔ بے شک نماز ہما مردمانا کہ پابند نماز انت، آیانا ہر قسم گندئیں راہا چے، گندئیں کشکا چے، غلطیں راہا چے، گناہ راہا چے، نماز کہ استیں وتی وانوکارا روکیتی۔ نماز، نمازی آرا چہ غلطیں راہا چے روکی۔ عزیزان محترم، اگر سوال کسے بکن، جست کسے بکن کہ باز مردم نماز بھی وانگئے، گناہ بھی کنگئے، نماز بھی وانگئے، گناہ بھی کنگئے، اور ادا اللہ فرمائنی کہ نماز نمازی آرا چہ گناہ چے روکیتی، گڑا ای مسئلہ چے پیم؟ تو جواب اشی ارزانی بالکل۔ عزیز محترم، اللہ کلام حق، ومن اصدق من اللہ حدیثا، خدا ہا چی زیادہ سچائیں کلام دگہ کئی بیت کاں؟ اللہ کلام وتی جاگہ صحیح گوشگئے کہ نماز نمازی آرا چہ بے حیائیں کارا چی، چہ گناہ کارا چی بالکل روکی۔ نی اے نمازی چیا گناہ بھی کننت، نماز بھی واننت؟ اشی جواب صرف ہمشی کہ اے گنہگار نماز نمازے نہ، اشی نماز نمازے نہ۔ اگر نمازے بیتینتی گناہی نہ کتگ۔ نمازارا شرائط استا، نمازارا ارکان استا، نمازارا چیزی قانون استیں۔ ہما شرائط و ارکان، ہما قانون گوما اگر نماز صحیح ادا کنگ بہ بی، مجال نہ کہ نمازی گناہ بکن۔ تو یک رسمے ادا کنگا ئے۔ تو وت نماز توکا اوشتاتگے، تو نزانے من چی گوشگا ئے۔ تو دزماز گرگا ئے، لیکن تی دزماز تنیگا صحیح نہیں، غلطی۔ صحیح دزماز نہ گرگا ئے تو۔ یک بری صحابہ لاتی دزماز گرگا اتاں، اتکا نماز وانگا اوشتاتاں، واجہ کہ دیتاں شانی دزماز و برابر نہیں۔ سبحان اللہ۔ چی بگشاں شان؟ فرمانی، ویل للعقاب من النار، ویل للعقاب من النار۔ ما باز ہنچین پادانی پیزا گندگائیں کہ جہنم آس سوچگے ایشان۔ پادانی پیزا را من گندگایاں کہ آس توکا سوچگایاں۔ ایشا جلدی وتی پاد پیز چارتا، دگندی میں پاد پیز ہشکی، شودگ نبیتا۔ سجے پاد ششتا، پیزا را آپ نہ لگتا۔ مقصد اشے کہ نہ میں دزمازا پورا احتیاط کنی، نہ استنجا پورا احتیاط کنی۔ پیشاپ قطرہ دنیگا ہستا، ہما پاد کنی۔ اے نہ چاری کہ ما کجا پیشاپ کنگے، آیا پدا پیشاپ قطرہ میں گدا تو نہ لگگے، میں بدنا تو نہ لگگے۔ نہ، تو پاکی کہ برابر نبی نماز کجا چی؟ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبرستان گوزگا، صحابہ گون اتاں۔ اچانک تو قبر اتاں، نزدیکا کش کش پکش قبر اتاں، واجہ اوشتات، واجہ دعا لوٹت۔ پدا فرمائتے کہ مچے لٹے یکی بیار بده، پیشی۔ اشا مچے لٹے یا پیشی آر داتے تو واجہ ہمیں دو ٹکر، دو کپ۔ یک کپے اے قبر سر ایر کو، یکے اے قبر سر ایر کتے، گوشی برے نونی۔ صحابہ و شاگرد تا واجہ، چی واجہ مارا سرپد بکن، چی ہبری مچے لٹ تو لوٹائیں، ادا ایر کو، چی گپ بزان؟ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ میں ادا رستو، خدائے دوئیں قبرانی حال منی دیما ظاہر کو، من چارا ہی عذاب توکا گرفتار۔ سخت عذاب توکا، بے قرار، بے چین، کوکار و سلوات انت، آس توکا مبتلا ہیں، آس جہنم آس چہ پر قبر۔ من کہ ادا رستو من گو اے اللہ نی منی سر ادا کپتا، نی اشان فائدہ برسی، اشانی عذاب بند بکن۔ بس بادشاہ عذاب بیتا۔ اللہ تبارک و تعالی منارا جواب دا کہ ٹھیک ہے، من تی سفارش قبول کنا، اشانی عذاب بند بیگی نہیں، تن جرم مزنی۔ بلے تو کہ دعا لوٹتا، ٹھیک ہے، تو یک مچ پیشی سبزیں چیزیں اشانی سر ایر بکا، دانکہ یہ سبزیں عذاب بندے، ارودی اشک بیتے پدا عذاب۔ زیادہ عذاب بھی بند نہ کنا اشانی سر۔ نی ما شما یہ حدیث کہ ملایانی زبان ء اشکتا، نی نور نازبو بٹا کنی بری پلانا کہ مردگ سر ایر کنی قبرے گا بلے عذاب۔ آ پیغمبر بیتا۔ آئی ء را خدایا اجازت دات کہ تئی دعا ء برکت ء چی میں اشانا دا ہمینچو مہلت دیا کہ ہمیں سبزی داں کہ اشک نہ بیتا۔ منی گو تئی سبزی ایر کنگا چی آئی ء فائدہ نہ رسی۔ پدا فرمائیتے کہ اے دوئیں مردگ کہ استا، میت کہ استا، اشاں اے واسطہ سزا عذاب قبر ء گرفتار کہ اشاں اشیا یا غلطی کتا یا دگہ غلطی کتا۔ اگر اشاں کوشش بکتی دنیا ء توکا چرے غلطی ء چہ بچت کتگا، اشاں پرہیز کت کتگا، بلے اشاں بے پرواہی کو، مرچی عذاب ء توکا گرفتار۔ فرمائنی اے یکی، اے قبر کہ استی خدابند اشی مال بیتا چغل خوری کنگ، گناہ بے لذت، خامخا اشی ابرا برو آئی سر سنائن، آئی ابرا، آئی را سنائن، چغل خوری بکا و فتنہ آس روک بکا، اشی اودا فتنہ آس روک کتا، ادا اشی قبر توکا آس روک۔ اگر اشی اے چیز مکتینتے، چی بیتگ اشی؟ چغلی پرچی کو؟ پلانی ء ترا چو گوشت، پلانی ء ترا چو گو، پلانی ء ترا انچو بد گوشتا، آ چو کاہی گرگ ء مست بیت کئے۔ عزیز محترم، یہ مزنیں گناہ کبیرہ ایں، چغل خوری کنگ۔ انچو کہ غیبت کہ استیں گناہ کبیرہ ایں، چغل خوری کنگ بھی گناہ۔ قیامت و رندیں قبر توکا چی عذاب شروع بی۔ اور دومی فرمائنی کہ یہ دومی شخص را پرچی عذاب دے گئے اللہ تعالی کہ اشیا وتی پیشاب آرا خیال نہ کتا کہ منی گدا، منی جانا، منی بدنا ملگی پاک بہ با۔ ما بے پرواہی کتگی، قطرہ پیشاب اشیا گون بیتگا و نمازی ونتا، اشیا را خدا پمشکا سزا دے گئے۔ تو وقتی کہ مئے پاکی برابر نہیں، مئے دزماز برابر نہیں، مئے وضو برابر نہیں، جنوبی برابر نہیں، جنوبی ء چہ مردم پاک بیگ نزانا کہ چتو وتا پاک بکن۔ جنوب انت تر اور سمجھا ما پاک۔ مسئلہ ان جست کنگا شرمش کے، لجش کا۔ دیگہ فضولی بے حیائیں گپا نہ جنا شری سرا، او دا لج نہ کنا، لیکن دین حبرانی جست کنگا شرمش کے کہ ما چتو پاک بے، مئے غسل چتو رو۔ نی کہ وقتی مسئلہ را جست نہ کنا، وتی پیما کہ کننتے، آ پاک و جنوبی نہ شت اشانی۔ ہما ڈولا پلیتا پلیت تر را، لوگے توکا جنوبی اگر موجود بی بی، آ لوگے توکا رحمت فرشتہ کدی نیائے۔ وقتی کہ مئے پاکی شر نہیں، گڑا نماز چہ کجا چی بی؟ گڑا آ نماز طاقت کجا کہتے کہ مارا گناہاں چی بروکی؟ وہ کتنا کا مارا نماز؟ نماز نماز ہی نہیں۔ کمزور نماز کہ استیں، چہ پیم مارا گناہاں چہ روکی؟ نی اودا چہ وقتی کہ گشینی کائے نماز وانگا، اگر آ درستاں برابر بکنی، نماز کنی، نماز چطور نہیں؟ جند مئے مسیت توکیں، دل مئے مسیتا نہیں۔ خشوع خضوع نہیں۔ نماز توکا مردم مردگ پیما بوشتی، دنیا و مافیا چہ بے خبر بی بی۔ ما نماز توکا اوشتی، مارا دنیا سجیں حالات معلوم بے نماز توکا۔ ہر چبرے بیالے نا، دیگہ وقت یاد نہ، نماز توکا فوراً یاد۔ فلان چیز من کجا ایر کتا، تو سر بجنے ترا یاد نہ، نماز نیت بکن، یاد کے فلان جاگہ ایر کتا۔ گڑا ای نماز نماز، سے نماز نہ گوشا۔ نماز ہما مردمانی بیتا کہ تیرش وارتا نماز توکا پادش بھی نہ سرتے۔ نماز ہمانی بیتا۔ مئے نماز اگر نماز بی بی، مجال نہیں کہ نمازی گناہ بکن۔ نماز بل ما حج روے کنیں، ہاں، حج بھی مئے چونی حج۔ حج بھی ما بدنام کو۔ پیسرا چو نہ بیتا۔ ما شتگی نا، ما شمانی روک شروع کتا حج نی حج بدنام۔ ورنہ یک مردمے کہ حاجی بیتا، گڑا نزانتا مردم کہ کجا بنا دینی اشیا۔ حاجیانی پیشانی اش بوسا داتا۔ حاجیان لوگ پترگا چہ پیسر گشتگے، او حاجی، مئے واسطہ دعا بلوٹ کو خدا منا ببخشی۔ بئے واسطہ کہ حضور فرمائنی کہ حاجی وتی لوگ روگا چہ پیسر ہر کسی واسطہ بخشش دعا بلوٹی، خدا آئی را معاف کنی۔ پرچا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث حضور و دعا لوٹتا، اللهم استغفر للحاج ولمن استغفر له الحاج۔ الحاج۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا لوٹگیں کہ اے اللہ حاجی ءِ گناہاں معاف بکن، اے اللہ حاجی ءِ گناہاں معاف بکن، اور ہما مردمانی گناہاں بھی معاف بکن کہ حاجی آئی واسطہ دعا لوٹی۔ سبحان اللہ، پیغمبر دعا۔ اللهم استغفر للحاج ولمن استغفر له الحاج۔ اور وقتے کہ حاجی پہ سلامتی آ کہ ہر کسی وتی ملک ءَ رستا، گڑا آ زمانے حاکم اور بادشاہاں غلام آزاد کتگا، قیدی آزاد کتگا، مسکینانا نان وارینتا کہ مرچی حاجی پہ آیت حاجیانی بیگے خدا پناہ بدا۔ اے نچارا کہ اے بیت اللہ ہی، اے نچارا کہ حرم بیت اللہ ہی، حرم بیت اللہ توکا تو یک وتی سر بوٹ کشت نہ کنے احرام حالتا۔ تو وتی سر میدانی یا دیم میدانی یک ٹال سست نہ کنے، کنگے سرن جت نہ کنے، شاں بلکہ میدے در بے۔ یکی آرا ترندیں حبرے گوشت نہ کنے۔ زادے گو مزنی چیزی، جنگ کنے گو مزنی چیزی۔ اور حدود حرم توکا بغیر احراما، احرام ترا نہ بستا ہم حدود حرم توکا یک مرگی جت نہ کنے، یک شکاری کت نہ کنے، یک درچکی برت نہ کنے، یک ٹالی برت نہ کنے۔ آ خدائے پناہ توکا، ومن دخلہ کان آمنا، ہرچی کہ اودا موجود ہے خدائے پناہ توکا۔ اے حالت و اے رنگ توکا مردم رنگ زیری اودا چی کہے، لیکن مرچی مئے حضرت صاحبہ خدا آئیارا جنت توکا درجہ نا بلند بکا آئیے گا۔ آ وقتی حج کو، ہر سال حج شتگا، حج کنت کئے ادا گری۔ گوشی نی بیت اللہ توکا چو کفر از کعبہ برخیزد کجا ماند مسلمانی۔ تمامی دنیا ما وتی گناہانی گوما آلودہ کت، لیکن یکی ٹکر بچتگا حرم ہے، اودا ہم ما وتی گناہاں چی دست نہ کشی۔ دنیا سجے ما میل کتا، شر کتا چہ گناہاں چی۔ ہم یکیں ٹکر پاکیں پشکپتگا، ادا مئے رفتن و آمد بھی، ما ادا ہم وتی گندگی بند نہ کتا۔ عزیزان محترم، چند جملہ انچیں آئی ءَ گوشت کہ مئے سر بان سوچگا، ہمیں تکلیفاں آئی ءِ دل ءَ تکلیف بیت۔ اور اے گپانی ظاہر کنگا رند وقتے کہ ملکا روتے وفات۔ عزیز محترم، لہتے مردم خاص ہمیں نیتا چی حجا رو کہ اودا ما حاجیانی پیسے آنا و دزا۔ نی گرکی بھی گوشی، ہائیں، حاجی دزے، حاجی دزے، درستیں حاجی شر۔ آئیں مرچی پلانی دست برگ بی، مرچی پلانی دست گڈگ بی۔ ما اے پاکی جاگہ بھی بدنام کتا، اے حج مارا حج اشکا کنے قائم بیکاری۔ نہ مئے نماز برابر، نہ مئے حج برابر، نہ مئے روچگ برابر۔ لاپ شدا کور کتا وتیگا، نان و آپ نہ ورے، ما روچگیں اور دپ مئے پچے صوبہ چی بگر تا بیگا تک دروگ ما بندگیں، چغلی ما کنگیں، زا ما دئیگیں اور ما روچگ۔ حدیث توکا اتکا کہ خدایا چشیں مردمانی روچگ حاجت نیست، تو شدیگ و تنیگ مکن۔ عزیزان محترم، تو مانا مقصد ہمیشہ کہ نماز قصور نہیں، نماز ءَ مرچی بھی ہمینچو اثر ہستیں کہ ترا چہ گناہاں چی بروکی، لیکن تو یہ بری نماز تو بوان، تی گد پاک بہ با، تی جند پاک بہ بی، نماز شرائط درستاں پورا بکن، نماز ارکان پورا ادا بکن، گڑا تو بچار 40 روچ توکا نماز ترا کجا بارس؟ دگری ضرورت نہیں، ہاں نماز وت ظاہر بیتی، درستانا پیش داری کہ یہ مردم نمازی۔ خالق نے کیا بنائی ہے نور نظر نماز، خالق نے کیا بنائی ہے نور نظر نماز۔ اندھیر تھی جہاں میں نہ ہوتی اگر نماز، اندھیر تھا جہاں میں نہ ہوتی اگر نماز۔ اگر دنیا توکا نماز مہ بیتیں تے دنیا سیاہیں شپ بیتگا۔ کم و باز روشنی دنیا توکا اگر ہستے تو خدائے ہما بندیانی شپانی نماز برکتا چی دنیا تنیگا روشنی۔ نماز معمولی چیزے نہیں، نماز معراج تحفہ ایں۔ معراج تحفہ ایں۔ معمولی انعامے کہ دئیگ بیتے تو صدر صاحب گوشی گورنر ءَ را کہ اے انعامانا تو فلاں فلاں مردم ءَ لوٹائین بدے۔ معمولی انعام ہمدا گورنر بہر کا۔ انگا معمولی تریں انعامے بیتے کمشنر بار، ڈپٹی کمشنر بار۔ لیکن اعلیٰ درجہ انعامی بیتے، گوشی بلے ہمودا راولپنڈی اسلام آباد ءَ کہ من وت آئی ءَ را دیاں۔ اہمی چیزے کہ بی۔ تو ادا خداوند ذوالجلال ءَ وتی نبی ءَ را عرش ءَ لوٹائیں کہ بیا من ترا تحفہ دیاں۔ من وت ترا دیانی، جبریل ءَ نہ دیاں، دیم نہ دیانی۔ نماز پیغمبر جبریل ءَ نہ دات کہ برو محمد ءَ بگو تئی امت سر نماز فرض ایں۔ روچگ ءِ واسطہ جبریل ءَ را دیم داتی، حج ءِ واسطہ جبریل ءَ را دیم داتی، جہاد ءِ واسطہ جبریل ءَ را دیم داتی۔ لیکن نماز ءِ واسطہ گوشتے نا، یک برے بیا منی گورا۔ من وت وتی دستانی گوما ترا اے تحفہ ءَ چست کناں دیں، اندازہ بکن نماز چونیں چیزے۔ باید ات کہ مسلمانانی لوگ بالکل بے نمازی ءَ چہ پاک بہ بیتیں۔ درستیں لوگانی توکا کسان تا مزن، جنین تا مردین خدائے سجدہ کنوک بیتیں۔ مرچی کجے؟ مرچی کئے نماز کئے وانی؟ مرچی نیست نمازی۔ مسیت ترا ہر جاگہ شریں شریں مسیت رسی، مزنیں مزنیں مسیت رسی، خوشنمائیں خوبصورتیں مسیت رسی، انچو شانداریں مسیت کہ چمکائینتگ انت مسیتانا، لیکن سجدہ کنوک نیست، نمازی نیست۔ مسیتانی آبادی پہ نمازی انت۔ مسیت ہما آبادی کہ اودا نماز وانگ بی۔ لوگ ہما لوگ خدائے گورا لوگ گوشگ بیتے کہ آئی توکا نماز وانگ بی، آ لوگ یا کہ نماز وانگ نبی، آ مردگانی قبرستان۔ اودا زندگ نہ نشتگاں، بزاں قبرستانے کہ یکے نماز نہ وانی لوگ توکا۔ لا تجعلوا بیوتکم مقابر، حضور فرمانی وتی لوگانا قبرستان مبنائینے کہ قبرانی توکا مردگانا نماز پرے، نہ روچگ پرے، نہ زکات پرے، نہ حج پرے۔ اودا ہچ چیز آیانی سرا پر نیستیں۔ تو شما بھی وتا مردگ مبنائینے کہ بے نماز بہ بیت۔ 750 جاگہ قرآن توکا اللہ حکم دیگے، اقیموا الصلاۃ، اقیموا الصلاۃ، اقیموا الصلاۃ۔ 750 جاگہ۔ خدا یک حکمے بس۔ یک برے خدا بگشی نماز وانے بس، بس۔ 750 برا اللہ تعالی گوشگے نماز بوانے، نماز بوانے، نماز بوانے۔ او ما اے گوشا اشکنے، اے گوشاں کشی۔ بدبختی نشانی ہمشی کہ مردم خدا عبادتا چی روگردانی بکن۔ شیطان پرچی مردود بی؟ شیطان اس طوق لعنت چیا گٹا کپ؟ خدا یک حکم یکی داتگی تی، یک حکم شیطان انکار کو۔ اسجدوا لآدم۔ خدایا حکم دا کہ آدم ءَ سجدہ بکن۔ درستیں فرشتہ درست سجدہ توکا کپتاں، الا ابلیس، شیطان ءَ سجدہ نہ کو۔ ابا واستکبر وکان من الکافرین، انکاری کو کہ اشیا را من سجدہ بکناں۔ ارے بدنصیب، تو اشیا مچار، تو اے بچار کہ ترا کئے حکم دیگے، تو آئی ءَ بچار کہ ترا حکم کئے دیگے، تو اشیا چیا چارے کہ اشیا؟ آ ترا گوشی آسا دور کن، تو آسا دور بکن، تو بچار حکم دیوک کئے۔ اے مردارا اودا نہ چارت کہ کئے منا حکم دیگے۔ شما اشیا چیا سجدہ کن، اشیا چی من وش اتر۔ اے ہاکا چی پیدا بیتا، ما آسا چی پیدا بیتا۔ اے خاکی، من نوری ہم۔ طوق لعنت اشی گردنم، یکی حکم تعمیل نہ کنگا چی خدایا قیامت تک اشی را ملعون مردود بنائے۔ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام زمانہ شیطان شو حضرت موسیٰ گورا، اے حضرت موسیٰ، خدا گوں تو سک رضا ایں، خوش ایں، تئی گوما ہم کلام بی، تئی گوما گفتگو کنتے، بغیر واسطہ فرشتیانی گا جبریل گا، تو روگا اے کوہ طور سرا، منی سفارشا بکن، منی سفارشا بکن۔ چی سفارش بکنا؟ اللہ بگوش کہ بس نی منارا ببخش، منی لعنت طوق منی گٹا چی بکش، من معاف بکن، منی توبہ قبول بکن۔ حضرت موسیٰ علیہ السلام آگو کہ ما عرض کنا خدا دربار۔ شو کوہ طورا، اللہ گوما شرف ہم کلامی حاصل کتے، اخیر شیطان پیغامی بھی داتا۔ اے پروردگار، شیطان بیچارگا مزنیں فریاد و زاری کتا کہ منارا نی تو منی توبہ قبول بکن، منا معاف بکن، نی منی لعنت طوقا منی گٹا چی بکش۔ اللہ تبارک و تعالی فرمان کو، اے حضرت موسیٰ، ٹھیک ہے تو سفارش کنگا ہے، ٹھیک ہے، آئی را بگو کہ آدم قبر را برو سجدہ بکن، من ترا معاف کن۔ حضرت آدم قبر را برو سجدہ بکن، من ترا را معاف کن، توبہ تی قبول کن۔ حضرت موسیٰ علیہ السلام خوش بی کہ باز شرین چیز نہیں، شیطان واسطہ بالکل آسانی راہ۔ ات گوشی، اے ابلیس، مبارک بی بی۔ گوشی، چیا؟ گوشی، خدایا قبول کتا، خالی آدم قبرا سجدہ بکن۔ گوشی، آدم جندو سجدہ نہ کو، قبرے سجدہ بکنا، ایشی من کت نہ کن۔ جند موجود ہم سجدہ نہ کنی، قبرے سجدہ کنا، اے من دستا نبی۔ گوشی گڑا تو بھی ملعون ہے ہمیشہ واسطہ۔ تو یک حکم شیطان انکار کتگا خدائے، آدم سجدہ بکا یا نکو، ملعون بنت۔ اور ما بے نمازیں مردم روچے پنچ برا خدائے جندے کہ منا سجدہ بکا، منی نمازا بوان، منا سجدہ بکا، ما خدائے جندا سجدہ نہ کنے، گڑا ما وچہ شیطانا چی بدتر بیتے۔ شیطان آدم سجدہ نہ کو، ما خدائے را سجدہ نہ کنے۔ یک شاعری گوشی، شیطان ہزار مرتبہ بہتر ز بے نماز، شیطان ہزار مرتبہ بہتر ز بے نماز، وہ سجدہ پیش آدم و این پیش حق نہ کر، وہ سجدہ پیش آدم و این پیش حق نہ کر۔ فرمائنی تے کہ شیطان ہزار درجہ چہ بے نمازا چی بہتریں، بہ اے واسطہ، بہ اے سببا کہ شیطانا آدم سجدہ نکو اور بے نمازا خدا سجدہ نکو۔ آدم کئی و خدا کئی؟ یکی آدم سجدہ نہ کنگا وقتی یکی ملعون بیتے اور خدا سجدہ نہ کنگا چے حال بھی آئی؟ تو عزیزان محترم، خداوند ذوالجلال 750 جاگہ قرآن توکا گوشگئیں کہ اقیموا الصلاۃ، اقیموا الصلاۃ، اقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین، مشرک مبیت، نماز بکنے، سجدہ بکنے منا۔ عزیزان محترم، نی نماز حقیقت شے کہ ما قدر نزانے نماز کا۔ نماز یکبری شیرینی میں گوش میں دل توکا جاگزین بی بی نا، نماز شیرینی اور لذت و حلاوت۔ گڑا جان مردم رو لیکن نماز الدگی۔ اور خدائے سہولت داتا، آسانی داتا۔ اللہ فرمائنی، ما ظالم نہ۔ ان اللہ لیس بظلام للعبید۔ فرمائنی کہ ما بندے آنی سرا ظالم نہ، ما مہربان ہاں۔ ما کجام بھی یک مردمی آرا آئی طاقتا چی زیادہ وزن ایر نہ کنا ای سرا۔ لا یکلف اللہ نفسا الا وسعها۔ ما کجام بھی یک نفسی آرا تکلیف نہ دیاں، مگر آئی وسعت اور طاقت اور گنجائش مطابق ہمینچو وزن زرت کا، ہمینچو وزن دیں چکا، زیادہ ایر نہ کنا ای سرا۔ فرمائنی تے، یک مردمے اگر بیمار ہے، عذر ہے، مسیت آتک نہ کن، اللہ فرمائنی لوگا نماز پڑھ۔ ما ہمودا قبول کنا، لوگا نماز پڑھ۔ ہورے، چڈے، لچمینے، راہ خرابے، تو آتک نہ کنے، شترے، لوگا نماز پڑھ۔ تہاری، تی چم کمزور، میم نہ کنے، ٹوکر ورے، دیوالیا لگے، چیزیا لگے، میا، لوگا نماز بکن۔ ما ہرو برو ترا نہ گوشاں کہ مرے ہم مسیتا بیا۔ جماعت شریں چیزے، لیکن اگر تو عذر آتک نہ کنے، بیا۔ پدا فرمائنی، اگر تو لوگا ہم ہنچیں بیماری تی سرا کپ، تو اوشتات نہ کنے، نماز توکا اوشتگ بوتی۔ قیام فرض، نماز توکا اوشتگ فرض، رکوع ہم فرض، قرات بھی فرض، سجدہ بھی فرض۔ اشاں چی بغیر نماز نہ بی، قیام ترک دے نماز نہ بی، قرات نہ وانے نماز نہ بی، رکوع نہ کنے نماز نہ بی، دو سجدہ فرض نہ کنے نماز نہ بی۔ نی اگر یک مردمے انچی حالتی آئی ہے کہ آ اوشتات بالکل نہ کن، نی یک فرض نبی آئی دستا ادا کنگ، اوشتات نہ کن، بالکل اوشتات نہ کن، ہنچو بیمار ہے، لاچار ہے۔ اللہ نہ گوشی مرے ہم اوشت نہ، اوشتات نہ کرے، بندہ بنند نماز، بنند نماز۔ اور اگر یک شخص ہمینچو لاچار بی بی کہ نشت کائی بھی آ نماز ونت نہ کن، نہ رکوع نہ سجدہ آئی دستا ہچ نہ بی، سک لاچار۔ اللہ تعالی فرمائنی تے پرواہ نیستیں بندہ، لیٹتگے نہ وتی جاگہ، لیٹتگے دیم قبلہ خالی ترنے، اشارہ سر نماز بوان من قبول کنان۔ اگر مثلاً سخت زمستان، آپ سرد اور تئی واسطہ سردیں آپ مضر، ضرر ناکیں، کئے ترا گرمیں آپ بدنی؟ تو دزماز بغیر نماز نہ بی، وضو بغیر نماز نہ بی۔ آپ سرد، اگر تو سردیں آپ دزماز گرے تو زیادہ بیمار بے یا مرے۔ فرمائنی تے پرواہ نیست اے منی بندہ، کمکی پوڑی بیار وتی کشا ایر کا، دوبارہ دستا چو بجا، بس تو پاک بیتے نماز بوان۔ تیمم بکا، تیمم بکا، نماز بوان، لیکن نماز بوان، نماز یلو مدے بوان۔ آپ نرسی تیمم بکا۔ اگر یک مردمی جنوبی، جنوب واسطہ لازم ہے کہ جان بشودی، تو سفر ہے، یا لوگا ئے لیکن ترا آپ نقصان دا اور تو نی جنب ئے۔ وَإِن كُنتُمْ جُنُبًا، اگر شما جنب بیتے، مسافری توکا آپ نیستے یا لوگ توکا، لیکن آپ تئی واسطہ نقصان دیوکیں، اور فرمائنی تے، وَإِن لَمْ تَجِدُوا مَاءً فَتَيَمَّمُوا صَعِيدًا طَيِّبًا۔ فرمائنی تے اگر جنب ئے ہم تیمم بکن تو پاک بے۔ تیمم، صحابہ چیزے سفر آئے تا اور اشاں شپا شیطانی بیتا، جہاد سفر شیطانی بیتا، نی نماز وانگی فجرے، چون کنی؟ آپاں چاراں، آپ نیستی۔ ہمینچو آپاں کدے پٹی پٹی ورگ واسطہ، انچو آپ نے کہ مردم جان بشودی۔ گوشتے اللہ و گوشت تیمم بکنے، پیغمبر بھی گوشت تیمم بکنے، گوشتے ٹھیک ہے۔ نی آیاں چے کو؟ نی تیمم آیاں سمجھے کہ انچو کہ جان سجے شودگ بھی، اچھا سجے ہاکانی توکا لیٹ ورگ لوٹے۔ اشاں کبی کبی بس تو ہاکانی توکا لالیٹ ورگ لاتے لگے، دگراں گونا چون چتو بیتگ۔ اشاں پدا ہما وضو تیمم کو۔ وقتی کہ مدینہ اتک رستاں، گوشی واجہ بیا اے ڈولیں حالتے مئے سر کپتا، اشاں و اے ڈول کتا، ما و ہمودا چو آلیٹ جتا بیتا، ہاکانی تہا۔ حضور انور صلی اللہ علیہ وسلم بچ لگے کہ خداوند ذوالجلال انچو تکلیف نہ دا وتی بندے آرا۔ وضو اور جنوبی تیمم یک، اگر یک مردمے بے وضو ہے، آئی تیمم بھی ہمشی، اور ہرچی اگر جنوبی بھی تیمم بھی ہمشی۔ دو برا دست ہاکاں جنگ لوٹا، اولی برا جنگ رند دیما مشتے، دومی برا دوئیں دستا دست روشا بجنے شما پاک۔ عزیزان محترم، دین آسان ہے، بکنے بس نہ کنوکے را، گڑا آئی و ہزار بہانہ کا۔ ہاں، بسیار، ورنہ خدا وتی بندہ سرا مہربان۔ فرمائنی اگر یک مردمے ہم آخری وقت توکا کہ نی آئی ہم بے ہوشی وقت کہتی، سکرات ہے، انسان بے ہوش بی، دو نماز، سہ نماز، چار نماز، بالکل ہوش نہیں مرگے، سکرات حالت ہے، بے ہوشی حالت ہے۔ فرمائنی تے اگر ہمو آئی ہمیں نمازانی فدیہ بدے، فدیہ بدے، مسکین کو، غریب مسکین آنا ہر نمازی بدلہ ہمینچو بدے کہ صدقہ فطر۔ اشی نام اسقاط، اسقاط ہمشی آ کہ بیہوشی اور لاچاری کہ مردم اشارہ سرا بھی نماز وانت نہ کن، اشارہ بھی نماز وانت نہ کن، گڑا ہمیں نمازاں حساب بکن چینچو۔ اسقاط معنی اے نے یک مردمی زندگی ء وتی نماز نہ کتا، نی شما بہائے 20 روپیہ و 30 روپیہ و یا یک مچ بنیا آئی را جنت دیم they. نا، پہ یک مچ بنیا جنت نہ رو کہ وقتی آئی گردن ہزارانی نماز بکن۔ اے اسقاط ہمیشانی واسطے۔ آخری وقتا کہ اشارہ سرا بھی نماز ونت نہ کن۔ نی ہمیں نمازانا حساب بکن کہ چنچو نماز بیتا، ہر یک نماز بقدر صدقہ فطر ہما شدیکیں مسکینانا بدے کہ آیانا نرسی۔ فدیہ گوشن اشیا۔ نی اے ہیلے درگیتگے اسقاطے کہ یک مردمے اشیا 10 سال نماز مہ گردنے، نی چونی کنے؟ نی اشی پیسہ حساب کنے، باز پیسہ بے، انچو پیسہ کئے دا؟ گوشی قرآن بزیرے گو، قرآن قیمت نے، نی خدایا را مٹگائینگ لوٹی، خدایا را فریب دے لوٹی۔ قرآن بزیرے گو، 10 روپیہ بنتے آئیے گو، نی تو منے دے، من ترے دے، تو آئیے دے، تو آئیے دے، تو آئیے دے، تو آئیے دے، بس گو ای جنت شو۔ اے ڈول نہیں۔ عزیزان محترم، نماز ہچ صورت معاف نبی، یاد بکن۔ یک جاگہ اللہ تعالی فرمائے، فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون۔ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساهون۔ فرمائنی ہما نمازی کہ نمازیاں، نماز وانوکاں، لیکن نماز توکا غفلت، غافل کم۔ ٹیم سر نہ ونتے، یک دو نماز قضا اش کو، فرصت نہ رستا۔ فرمائنی گڑا اشان قیامت روچا اشانی سزا ویل، ویل، ویل۔ ویل چیا گوشاں؟ الویل واد فی جہنم۔ فرمائنی کہ ویل کہ استے جہنم توکا یک وادی نامی، یک جاگہی نامی، آ ہنچے خرابیں جاگہے کہ ایدگہ جہنم تمامیں درجہ روچ 70 برا چمی جاگہ ویل آ چی پناہ لوٹن۔ ای جاگہ میں عزیزان محترم، وقتی کہ پیغمبر خدا سر نماز معاف نہ بی، پیغمبر زندگی ات بیچارتا چه حالت توکا بیتا، لیکن واجہ نماز وتی ونتا۔ یک نمازی نشتم نی واجہ۔ ہر ودی کہ چمے پچ کتا گوشی، مردم نماز ونتا، گوشی واجہ تئی انتظار نشتگا۔ گوشی بگو شما بوانے، ما مسیت آتک نہ۔ مروا ابا بکر ان یصلی بالناس، ابو بکر بگو مردمان نماز بوانین۔ شپ دیر گوستا، ما آتک نہ کناں مسیت۔ عزیزان محترم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخر وقت تک وتی نماز یل نہ دا، اور ای وھدی کہ روح مبارک درآیگے واجہ، آخری وقت، 12 ربیع الاول، دوشنبے صبح بانگوائیں، حضور انور صلی اللہ علیہ وسلم آخری وقت، سینہ آتکا روح مبارک رستا، سینہ آتکا واجہ لنٹ مبارک سرگایا، آخری وصیت کنگے۔ یہ درستا وتا نزدیکا آرتا گوش دارگا، چے گوشگے واجہ؟ فرمائنی، الصلاة وما ملکت ایمانکم، الصلاة وما ملکت ایمانکم۔ آخری وقت حضور وصیت ہمشی کہ نماز پابندی ء گوما بوانتا، نماز ء یلو مدیتا اور کستر پادانی سرا، زیر دستانی سرا رحم بکن۔ حضور آخری وصیت کہ ہستے نماز ہے۔ اشیا چہ شما اہمیت نماز زانت کہ نماز چقدر اہم ہے کہ آخری وقتا حضور کسی واسطہ ہچ نہ گو، نماز واسطہ گو۔ قبر توکا روگا رند اولی فائدہ نمازی را قبر توکا رسی۔ تہاری قبر روشن بیتی، تنکیں قبر کشادہ بیتی، منکر نکیرانی سوال جواب تئی واسطہ آسان بیتی۔ چے فائدہ دیگی تو؟ صحابہ کرام کہ اللہ تبارک و تعالی تعریف کتا قرآن توکا، آیانی کجا صفتی بیان کتا، کجا صفتا چی اللہ اشانی خوشی، انچو تعریف کنگے اشانی۔ فرمائنی تے، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ اللہ تبارک و تعالی صحابہ کرام تعریف کنگیں کہ منی نبی محمد صحابہ اور ہمراہ کہ ہستاں، آئے صفتانی خدابنداں کہ دشمنانی سرا، دشمنان اسلام واسطہ بالکل سخت انت اور مسلمانانی واسطہ مہربان انت۔ اور اشانی نشانی چی ہے؟ تراہم، اے مخاطب تو ہر وھدی اشاں برو بچار، یا رکوع توکا، یا سجدہ توکا، یا تسبیح توکا، نماز حالت توکا ہمیشہ تو اشاں گندے۔ تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ یہ اللہ رضامندی شوہاز کنوکاں، شپانی نیما بچا سجدہ توکا کپتگاں، گریوگایاں، یا رکوع توکایاں، یا قیام توکایاں۔ فرمائنی کہ تو اشاں نہ گندے شپا کہ چی حالت توکا، بلے تو روچا اشانا بچار، سیماہم فی وجوہہم من اثر السجود۔ اشانی پیشانی نور وت چگلی جنگئے کہ اے نماز ونتا۔ نمازی پیشانی نور وت اشانی چگلی جنگئے کہ اشاں نماز ونتا خدائے بارگاہ، اشانی پیشانی وت حال دے۔ نماز نشان لگتگ۔ عزیزان محترم، یک جہادی توکا مسلمان، غالباً حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دور خلافت ہیں، مسلمانانی لشکر مقابلہ نصاریانی گا، بے دینانی گا، میدان جنگ توکا ہیں۔ بعد مدت تک جنگ فیصلہ نبی تو نصاریاں وتی یک جاسوسی دیم the مسلمانانی لشکر توکا۔ چیرکائی دیم داتے کہ تو برو بچار بارے اے چونیں قومے کہ انچو مدتے ما اشانی گوما جنگ کنگے و ما غالب نبے چیا؟ جنگ فتح کت نہ کنے چیا؟ اے چونیں مردم؟ تعداد چنچکے اشانی، سلاح اشانی گورا چنچو ہستی؟ جاسوس ات، سہ روچ اشانی توکا ہور بی، درستیں جائزہ گتاں۔ اشاں خبر نہ کپ بیچارگاں۔ سہ روچ رند پدا واپس شو، رپورٹ دئیگا، آئی ء جست کو کہ ہاں، گوشی شما اشانی گوما جنگ کت نہ کنے۔ شما اے قوم ء گوما جنگ کت نہ کنے۔ چیا زنا سلاحش باز گوں؟ گوشی نہ، سلاح ء گپ نہ۔ مردم اشانی باز ء؟ گوشی مردم بھی باز نہ۔ گوشی گڑا چیا ما اشانی گوما جنگ کت نہ کنی؟ گوشی ما سئے روچا اشانی توکا بیتگو، اے روچا مئے گوما جنگ کنا، شپا مصلا پچ کتگے سجدہ توکا گپتگ۔ باللیل رہبان وبالنہار فرسان۔ شپا اے خدائے بارگاہ سجدہ توکا نماز وانگا عبادت کنگا اور روچا اسپ پشت سرا میدان جنگ توکا شہ سوارا جوہر شجاعت دئیگا، اے قوم گوما شما جنگ کت نہ کنے۔ عزیزان محترم، اے ڈولا نماز، نماز خداوند ذوالجلال فرمانی کہ شما اگر دشمن گوما جہاد کنگا ہے، جنگ کنگا ہے، اور نماز وقت کئیت رسی، شما دو حصہ بہ بیتا، نیم جنگ بکنا، نیم نماز بوانا۔ نیم دشمن دیما بوشتی جنگ بکن، نیم نماز بوانی۔ اے کہ نماز ہلاس کننتے، اے برو دشمن مقابلہ آ بیاینتے نماز بواننتے۔ چوشیں حالت توکا بھی اللہ فرمانی نماز یلو مدے۔ عزیزان محترم، اندازہ بکنے ما و شما کہ انچو تاکید بہ بی اور انچو خدائے طرفا چہ حکم بہ بی، یک عبادتی ہے، یک بندگی، بنیاد چہ نماز شروع۔ اگر بنیاد کہ ہستے مئے غلط بہ بیتے، عمارت کہ ہستے صحیح نہ بی کدی بھی۔ نماز کہ ہستے حضور فرمائنی، الصلاۃ عماد الدین۔ نماز کہ ہستے دین پایہ، دین عمارت بنپد و پایہ نماز ہے۔ اگر پایہ مضبوطی، عمارت مضبوطی، اگر پایہ کمزور ہے، عمارت کمزور۔ پمشکہ انچو تاکید نماز واسطہ آتکا کہ پایہ اسلام ایگا مضبوط بکن، تاکہ شما عمارت مضبوط بی۔ فرمانی ہر مردمے کہ نماز نہ کنتے، آئی بزاں اسلام یک چیزے آئی توکا نیستی۔ بہ واسطہ فرمانی تے کہ اگر لوگے کہ اڈ کنگ بی تو پیسرا پایا اڈ بی، رندا دیوال چست بی، رندا چھت کے، نی لوگ تیار بی۔ لیکن یک لوگے کہ کروجگ بی، پیسرا چھتا کروجگ، رندا دیوالانا کروجگ۔ نی پچاڑیا گڑا پایا ء کوچا آئیا یک یک کناں در دوکان ء سنگ کشاں دور دیاں۔ پایا ہما وہدی در کایاں کہ چھت بھی نیست، دیوال بھی نیست۔ پایا ہما وہدی در کایاں کہ چھت بھی نیست، دیوال بھی نیست، گڑا پایا در کایاں۔ نی فرمائنی نماز کہ دین پایا، وقتی پایا کہ درتکا گڑا دین وزن نے پیسرا چی شتا۔ دین بزاں پیسرا چی شتا، پرچہ اے وہ بیت نہ کن کہ چھت بوشتی، دیوال بوشتی، نی پایا تو کشگے۔ آ درو ختم بیتگا، نی پایا در آئے۔ نماز کہ نیستی شی مانا ہمیشی روچک پیسرا چی شتا، حج پیسرا چی شتا، زکات پیسرا چی شتا، دین ختم بیتا، یکی نماز پشکپتگا ای بھی تو وت دور دا۔ اور دیگہ یک حدیثی توکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی، انما موضع الصلاة فی الدین کموضع الراس فی الجسد۔ دین توکا نماز ء را اگر تو سمجھگ لوٹے کہ نماز مقام اور درجہ دین توکا چی ہے، پوزیشن چی ہے، فرمائنی تے کہ ہنچو کہ جسم توکا سر درجہ، جسم ء را یک دستے ہا، یک پادے ہا، یک لاپے ہا، یک بڈے ہا، یک سرے ہا۔ تو جسم توکا ہما درجہ کہ سرے گی، دین توکا ہما درجہ نمازے گی۔ نی چی سمجھائینگے؟ فرمائنی کہ اگر یک مردمے دستی گڈگ بی تو جندی نہ بری۔ بے دستی مردم باز، یک دستی نیوشی۔ ٹام چیراتکا، ریل چیراتکا، گڈگ بیتا، بلے تو گندی۔ اگر یک مردمے پادے گڈگ بی، ہم تو گندی داری گونی سہارے سر روگے، لیکن زندگی۔ بے دستیں مردم، بے پادیں مردم باز تو گندے، لیکن بے سرگیں مردم تو گندے کہ سری پر مبی و زندگ بی۔ اشی معنی اگر سر کسی شتا بزاں زندگی شو ختم۔ یعنی اگر یک مردمے روچگ نہ داریتے، کمزوریں دینے گون انتے، اگر یکے زکات نہ دنتے، کمزوریں لولا لنگڑائیں دینے گون انتے، اگر یک مردمے حج نہ کنتے، آئی ء بھی یک کمزوریں دینے گونے، لیکن یک مردمے کہ نماز نہ کن، گڑا آ دینی ختم بیش۔ سرا بغیر جسم کجا پش کپت؟ یعنی مختلف طریقے سرا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نماز اہمیت مئے دیما ظاہر کتا۔ نی انچو اہمیت باوجود پدا ہم مسلمانانی غفلت سمجھ توکا نہ۔ اتل ما اوحی الیک إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون۔ عزیز و محترم، ہمے چند معروضات من شمئے خدمت ءَ عرض کتاں۔ چونکہ مرچیگیں مجلس ایصال ثواب مجلس ایں، لہذا دعا بکنے کہ اللہ تعالی مرحومیں میت ءَ را وتی جوار رحمت ءِ توکا جاگہ بدنت اور اللہ تبارک و تعالی پسماندگان ءَ صبر جمیل ءِ توفیق بدنت۔ اور ادا یک شخصے ءَ درخواست کتا دعا ءِ کہ آئی برات حاجی اختر اور غلام محمد اے یک مصیبتی توکا مبتلا ایں، دعا بکنے کہ اللہ تعالی اشانا مصیبت ءَ چہ آزاد بکن اور دعا بکنے کہ پروردگار ذوالجلال مئے گناہانا معاف بکن، غلطیانا معاف بکن اور مسلمانانی دل توکا نماز محبت پیدا بکن، دین محبت پیدا بکن۔ زندگی چند روزہ، زندگی چند روزہ۔ اگر یک مردمے نماز پابند بہ بیت تو آئی سکرات خدا آسان بہ بیت۔ چہ یاد، نماز کسی پابند بہ بیت، آئی سکرات آسان۔ اور قبر منزل ہنچو کہ ما عرض کتگ اتاں، آئی درست خیر و خوبی سرا بودنت۔ تو لہذا دعا بکنے کہ اللہ درستیں مسلمانانا، مردین جنینانا پابند نماز بکنت۔ دعا بکنے کہ اللہ تعالی مئے گو شمئے گناہانا معاف بکنت، مئے گو شمئے غلطیانا معاف بکنت۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا مولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا مرضا إلا شفيته ولا دينا إلا قضيته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.